سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا وحبرتها تحيزنا لكم كريمنا لنا لمكتتا لكم بخبر نعدم نيجيرياوي أودين إيغالو مس مانشستر يونايتد زنبرو علكم سناوحة تحبيرهم تمال سنبت وعلو أبكي عزنا برأت كعي كساب طريق لتشفين عشران حدن أب أول ترافور كتصنح كم تسامعه مانشستر يونايتد بوقعي أفليت علم أصلتاني مانشستر يونايتد أوليغانر شولشير اتي أتكعي نزمت شد الشاورح أب أول ترافور كتصنح بموسانو عم مسمر متكعت كلبو كهلو زخلتو السخدر عممان وعلو بمنوحو كم زحقوسو قليتهم أورح طريق لتشفين عسر تجعتن كاب تشاينايت كلب شانغاي شينوا نا مانشستر يونايتد تزاور إيغالو أب شمون تتصوتات 4 شططات كمزقب كلهم حانتي قرب شطو دما جيريوم إيديون إيغالو أب 3 صوتات رايو مس قداموت 10 حدا كسلف زغالم حدا شطو أتقعيوم أصلتاني كلب توتنهام هوزي مورينو نبرازيلاوي كوتينيو نابغانتو كمصو أتصقام مخانو سبانيويت مرب حبريتا ماركا حبيرام بمسارة حبريتا ماركا عمتاوي دوموز كوتينيو كباب 15 مليون يورو كمزغونن نتا وحد دوموز نتتصاوات مخفال اتفلت كلب توتنهام نتتصاواتاي كتسقاقرو أتصقامي كمزغون اتا أصلتاني نايتا لنايت كلب أفليتوم كاب ليفربول دحر موصو زي ما موزلو كوتينيو زحلف عامة سبورت مس جيرمانايت كلب باير مونيخ بملكع لقاح تسقاقيرو كوا كساب حجي أب سلسان صوتات تشعات شططات نشمونت أسيستن بمزقاب نتا دحري إناي لقاح وعل ب 220 مليون يورو تجوزو مدب زنبرة باير مونيخ كم زي مسطعن يحبر كساب حجي معلب يزي تفلتات برازيلاوي نايكم في أكافالي بزحات كلابات كسقاقرو كوا دليتن انترايا وغاني تتصوتاه لعل بمخانو ينسحبه كم زلوا يفلات أبز حلف السمون بباير مونيخ تسعرت بورشيا دورتمون أبتقدم تحت بقعد بمرأي سنقفة جادون سانشو تمالي غانتو نبادر بورنش دشاب حدز عنوت اللي قدم أب تاريخو نايف لما هاتريك مسرح دمي غوتيوم أتي ببزحات عبيت كلابات عالمنا زهدن زلو سانشو نقدامي تشوتو دحر مزقابو ماليو بموصح أبناي وشتي ماليو جاستيس فور جورج فلويد نفتحي إن جورج فلويد زبل صحف بمرأي نتي أبز حلف معالتات بإيساب أوي قفعي بحد بوليس استغطله جورج فلويد نتي فتس بترين مقوام تتصحف مقصلتانيتي أما العالم أنصار عليه نتزكادلو تصاوعيد بتكفي نيرم بتمهزال صوتا كزازم حمو شراء مصرفو مبل حمشة شوتو غانتو زمزقب موركاوي أشرف حكيمي شوتو دحر مزقابو تمهزال صحف فتحي جورج فلويد زبل أبناوش تماليو تصحيف 5 نبرة تفليت اللهم بتاريخ بوندسليغا جيرمان اتزنعسه 30 شوتات كمزقب زخالة تصوتاي بمبال حدش تاريخ السنة ودي 10 عامت إنجليزاوي أبزي عامت أبزا كايرو 20 شوعات صوتات 10 شوعات شوتات كمزقب كلهم 16 نشوتو زخونا كو أساسو ندق غانتو بمقبال بلوس عامت سبورت أم حلافي زلهم بزيكازي بورشيا موشنغلادباخ نيونيون برلين 4 بحالي أبزرة تعادل قدم كلته شطات زمزقبه ماركوس توران شوتو دحر مزقابو حقوسو كقلت أقامي اقرو أب مريت أغميتو نزخري نايتي ببوليس أمينو ستات زغطله جورج فلويد دزخاخر منبارو حبيرم بوندسليغا جيرمان كساب حجي 20 شعاتن قدمات تخايدو باير مونيخ بسوسان شوعاتن بمهلال قداميتي كتكون كلا دورتموند بسوسانت بيكاليتي موشن بلاد باخدما باير لبركسن ب56 نتبي بتصايبل تاشوتو تفرالين سالسيتن رابعيتن درجة تسرعين اللوام لندن نايت كلاب أرسنال نود 26 عامت أكارديز ميليك نكاب نابولي كتفرمو تبقو ستات تكايد كمزلا ديلي ستار حبيرام أبتلشن 16 ناب نابولي تتسنبر ميليك مالي نابولي لبيسو 24 شتات مزقاب أم مدرك حيال نتو كمسقرن كله بتوسخي ولا قوات ترقاقام مسبرتين تقاتمو أب برازيلون مسكلب ساو باولو بمخان أب كلتين 250 كلتين صوتاتات 200 شوعاتن شتات أمزقي بمبارو أيرسعن كلب نابولي نتتصاوتاي الزليت كلب 45 مليون باوند مغرب معصو نايتا كلب كفوت مخانو اتمنش يحبر بزيكا أرسنال جوفنتوس نتتصاوتاي تقداس نت أحديرات المهلا واقو كبل كمزخل باقو تقميت اللهم
ተቀያሪ ሓላዊ ውልዳት ማንቸስተር ሲቲ ክላውዲዮ ብራቮ ናብ ስኮትላንዳዊት ክለብ ሰልቲክ ከምርሕ ከም ዝኽእል ዘ ታይምስ ኣብ ገጻታ ኣስፊራ ኣብ 2016 ካብ ባርሴሎና ናብ ኢትሓድ ዘምርሐ ወዲ 37 ዓመት ብራቮ ኣብ ፈለማ ቀዋሚ ሓላዊ ውልዳት እኳ እንተነበረ ብዘርእዮም ዝነበረ ተደጋጋሚ ጌጋታት ቦትኡ ብኤደርሰን ድሕሪ ምንጣሉ ተቀያሪ ሓላዊ ውልዳት ኮይኑ ምጽንሑ ይፍለጥ ሳግራዊት ጋንታ ቺለ ብምዃን ዓበይቲ ዓውታት ተጎናጸፈ ክላውዲዮ ብራቮ ምስ ማንቸስተር ሲቲ ዘለዎ ውዕል ኣብዚ ዓመት ዘበቅዕ ምዃኑን ክለብ ሰልቲክ ብመስርሕ ነጻ ዝውውር ናብታ ክለብ ክትጽምብሮ ተኽእሎታት ከም ዘሎ እቲ ምንጪ ኣነጺሩ ካታሎናዊት ክለብ ባርሴሎና ንሳንድሮ ቶናሊ ካብ ብሬሽያ ንምምጻእ 95 ሚልዮን ኤሮ ተወሳኺ ክልተ ተጻወትን ነፍሲ ወከፎም 7.5 ሚልዮን ኤሮ ዝተገመቱን ክትህብ ከም ትደሊ ማሲሞ ሲሉኖ ንኮሬሎ ዴሎ ስፖርቶ ሓቢሮም ባርሳ ኣብ ፈለማ 2020 ነዚ ጠለብ ከም ዘቕረበት ጉዳይ ፓንደሚክ ኮቪድ-19 ድሕሪ ምጅማሩ እቲ ጉዳይ ከም ትዝድለ ከም ዘይሰጎመን እቲ ተጻዋታይ ናብ ጁቤ ወይ ኢንተር ክኸይድ ከም ዝደሊ ማሲሞ ገሊጹ በንጻሩ ካብ ስፓኛ ብመንገዲ ሙንዶ ዲፖርቲቮ ክለብ ባርሴሎና ነቲ ሓሳብ ከም ዘቕረበቶ ኣፍሊጣላ ብተወሳኺ ዋጋ ናይ ተጻዋታይ ክብ ንምባል ዝተፈጥረ ሜላ ምዃኑን ሙንዶ ዲፖርቲቮ ነታ ክለብ ሙካስ ሓቢራ ቶናሊ ኣብ ዝሓለፈ ወርሒ መበል 20 ዓመቱ ዝመልአ ኣካፋሊ ብሬሽያ ኣብዛ ዓመተ ስፖርት ኣብ 25 ግጥማት ክሰለፍ እንከሎ ሓንቲ ሾቶን 5 ኣሲስትን ኣበርኪቱሎም ፕሪምየር ሊግ መበል 4 ዙርያ ዝተኻየደ ምርመራ ኮቪድ-19 ኩሉ ውጽኢት ነጻ ከም ዝነበረ እቲ ፌደሬሽን ኣፍሊጡ ኣብ ልዕሊ 130 ተጻወትን ኣካየድትን ስታፋትን ዝተገብረ ምርመራ ኩሎም ውጽኢቶም ኔጌቲቭ ከም ዝጸንሐ ተሓቢሮም ዝኾነ ይኹን ውጽኢት ድሕሪ ነፍሲ ወከፍ ናይ ምርመራ እዋናት ብወግዒ ክሕበርን ጉሉጽ ክኸውን ኣቐዲሙ ኣፍሊጡ ምንባሩ ዝዝከር ኮይኑ ኣብዚ ናይ ሕጂ ዜሮ ፖዚቲቭ ዝተረኽበሉ ብምንባሩ እቲ ውድድር ንምክያድ ዘጸግም ነገራት ከም ዘየለን እንተኾነ ግን በዚ ተዛኒኻ ጥንቃቐታት ምውሓድ ከም ዘይግባእ ወሲኹ ገሊጹ ስፓኛዊት ክለብ ባርሴሎና ምስ ኣርጀንቲናዊ ኣጥቃዓይ ክለብ ኢንተር ሚላን ላውታሮ ማርቲነዝ ንዓመታዊ ደሞዝ ተጻዋታይ ዝምልከት ምስ ተጻዋታይ ኣብ ስምምዕ ከም ዝበጽሐት ጋዜጣ ዴሎ ስፖርት ሓቢራ ኪላ ናይ መስርሕ ምሰጋር ኒኮሎስ ሺራ ከም ዝሓበሮ ማርቲነዝ ዓመታዊ 12 ሚልዮን ኤሮ ደሞዝን ተወሳኺ መቕሽሽ ክወሃቦ ከም ተሰማምዐ ኣፍሊጦም ባርሳ ኣቐዲማ ነቲ ተጻዋታይ ንምፍራም ብተደጋጋሚ ማዕጾ ኢንተር ሚላን ክትኩሕኩሕ ምጽናሕ ዝፍለጥ ኮይኑ ፕሬዚደንት ክለብ ኢንተር ሚላን ኦዚሊዮ ዝኾነ ይኹን ስምምዓት ተጻዋታይ ካብ ሳንሲሮ ምንቕ ከም ዘይብል ክገልጽ ምጽንሑ ይፍለጥ እንተኾነ ግን ኣብ ዝሓለፈ ሰሙን ምስ ስካይ ስፖርት ኢጣልያ ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ንመሸጢ ዋጋ ናይ ተጻዋታይ ክትከፍል ዝኽኣለት ክለብ ንማርቲነዝ ክትውንኖ ትኽእል እያ ምባሉ እቲ ተጻዋታይ ካብ ኢንተር ሚላን ክወፅእ ግዜኡ ዝኣኸለ ይመስል ንሱ ወሲኹ ማርቲነዝ ውዕሉ ከብቅዕ 3 ዓመታት ከም ዝሰርፎን ኢንተር ሚላን ወሰን ተጻዋታ ከተፋኑ ድላይ ከም ዘይብላን ነቲ ኣብ 31 ጸወታታት 16 ሸቶታት ዘመዝገበ ተጻዋታይ ናብ ካልእ ክለብ ክትሰዶ ከም ዘይወሓጥሉን ኣብሪሆም ዘይካዚ ናይ ቅድም ፕሬዚደንት ክለብ ማሲሞ ሞራቲ ተጻዋታይ በአካል ኣብ ኢንተር ሚላን ከም ዘሎን መንፈስ ግና ኣብ ካልእ ቦታ ከም ዘሎን ንጹር ብምባል ንከምዚ ዓይነት ሓሳብ ዘሎ ተጻዋታይ ክትሕዞ ከም ዘይከኣል ስፖርት ሚድያ ሰት ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ገሊጽዎ እዩ አሰልጣኒ አንቶኒዮ ኮንተ ህይወት ብዘይ ማርቲነዝ ንምጅማር ድሮ ካልኣት ቃዓይ ማዕዱ ከም ዘለውን ተፈሊጡሎም ኮንተ ሓደ ካብቶም ጠሚቶም ዝርከባት ቃዓይ አርሰናል አሌክሳንደር ላካዜት ምዃኑ ዴይሊ ሜይል ኣብ ገጻታ ኣስፊራም እንተኾነ ግን ላካዜት ናብ ኢጣልያ ከምርሕ ድላይ ከም ዘይብሉን እቲ ምንጪ ወሲኹ ገሊጹ ማንቸስተር ዩናይትድ እንግሊዛዊ ተጻዋታይ ክለብ ማንቸስተር ሲቲ ራሂም ስተርሊንግ ንምፍራም ድሌት ከም ዘለዋ ተገሊጹ በመሰረት ሓበሬታ ዘ ኢንዲፔንደንት ማንቸስተር ሲቲ ካብ መድረኽ ቻምፒዮንስ ሊግ ምኽንያት መቕጻዕቲ ካብቲ ውድድር እንተተኣልያ ካብቶም ብቐዳምነት ካብታ ክለብ ክወፁ ዝደልዩ ስተርሊንግ ሓደ ምዃኑን ነዚ ተጻዋታይ ንምውናን ማን ዩናይትድ ኣብ ተጠንቀቕ ከም ዘላን ኣፍሊጦም ማሕበር ኩዕሶ እግሪ ኤሮፓ ኣብ ወርሒ የካቲት ምኽንያት ፋይናንሻል ፌር ፕሌይ ድሕሪ ምትሓሳ ንኽልተ ዓመታት ካብ ውድድር ክትእገድ ድሕሪ ምውሳኑ ይዝከር ማንቸስተር ሲቲ ካብ ዝመጽእ 8 ሰነ ጀሚራ ን3 መዓልታት ዝቕጽል ናይ ይግባይ ጥርዓና ናብ ቤት ፍርዲ ስፖርት ማለት ካስ ኮርት ኦፍ አርቢትሬሽን ፎር ስፖርት ከተቐርብን ቆጸራ ተታሒዝላ ከም ዘሎን ተሓቢሮም ማንቸስተር ሲቲ ንኽልተ ዓመታት ካብ ቻምፒዮንስ ሊግ እንተዳ በኺራ ወሰን ተጻወታ ክትከስር ከም እትኽእል ዘይጠራጥር ምዃኑን ድሮ ይግባይ ከይተባህለ እንተጻወታ ዝደልያ ጋንታታት ይብርከታ ከም ዘለዋን እቶም ክወፁ ዝደልዩ ተጻወቲ ኣብ ቻምፒዮንስ ሊግ ኤሮፓ ክትጻወቱ ክትርድሌት ከም ዘለዎም ይፍለጥ ምምጻእ ዝወዲ 25 ዓመት ተጻዋታይ ንሾልሻየር እፎይታ ዝህብ ምዃኑን እቲ ምስ ዓበይቲ ክለባት ሊቨርፑል ማን ሲቲ ዝረኸቦ ዓቢ ተመክሮ ድማ ንዩናይትድ ኣርባሕ ምዃኑን ይእመነሉ
ራሂም ስተርሊንግ ናብ ኦልድ ትራፎርድ እንተረኣ ተሰጋጊሩ ጻንሖት ጄሲ ሊንጋር ኣብ ማን ዩናይትድ ከበቅዕ ምዃኑ እቲ ምንጪ ወሲኹ ገሊጹ ሊንጋር ምስታ ንክሪስ ሲሞሊን ኣሽሊ ያንግን ዓቂባ ዘላ ክለብ ሮማ ክጽምበር ከም ዝኽእልን ብተወሳኺ ኤሲ ሚላን ኣብ ልዕሊ ተጻዋታይ ተገዳስነት ከም ዘለዋ እውን ተሓቢሩሎም ብዘይካ ማንቸስተር ዩናይትድ ሪያል ማድሪድ ንስተርሊንግ ከተፈርሞ ድሌት ዘለዋ ክለብ ምዃናን ምርጫት ተጻዋታይ በርናቡ ክኸውን ከም ዝኽእል እውን ሓደ ተንተንቲ ስፖርት ይግምቱ خبركم تخطاتلتي يوتيوب channel سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን